السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇലാ ഹദ്റത്തി റൂഹിനാ വഹബ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فأنصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله
الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكف شر الظالمين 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 أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم
يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم. استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا. استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا. استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا. فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله إلا الله. تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم إحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي ووصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا حلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي ووصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين. إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذن ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبؤس وضيرك. إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعيت لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار.
اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الله سبحانه وتعالى നമോദിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും ഒക്കെ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെയൊക്കെ മിസ്ല സവാബ് നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെയുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിൻ്റെയൊക്കെ മിസ്ല സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ചവർ, സമയം കണ്ടെത്തിയവർ, ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത്, ഇതിന് പിന്നിൽ പ്രവർത്തിച്ച അഡ്മിന്മാരടക്കമുള്ള ആരൊക്കെയുണ്ടോ അവിടെ നിന്നൊക്കെ ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ട് എല്ലാവരുടെയും ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വർഗ്ഗപൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അദ്കാറുകളോടൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഇരുലോക വിജയം അല്ലാഹു നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകുമാറാകട്ടെ. മുറാദുകളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മനസ്സിലാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ഖസിയത്തുൽ മുർദയിലെ 4-ാമത്തെ ഫസ്ലാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് ചൊല്ലാനുള്ളത്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ജവാബ് ചൊല്ലാൻ പറ്റുന്നവരൊക്കെ ഉണ്ടെങ്കിൽ ചൊല്ലിക്കൂടി. ഉണ്ടായിരിക്കും ഇവിടുത്തെ അവസ്ഥ നിങ്ങൾക്ക് അറിഞ്ഞൂടാ, ചിലപ്പോൾ എക്കോട്ട് ചെന്ന് വരും. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما
اللهم صل وسلم وبارك عليه. الإله على المختار في القدام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق أبانا مولده عن طيب عنصره يا طيب مبتدأ منه ومختتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يوم تفرس فيه الفرس أنهم قد أنذروا بحلول البؤس والنقام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وبات إيوان كسرى وهو منصدع كالشمل أصحاب كسرى غير ملتئم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. والنار خامدة الأنفاس من أسفي عليها والنهر ساهي العين من سدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وساء سوات أن غالت بحيرتها ورد واردها بالغيظ حين ظلمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. كأن بالنار ما بالماء من بللي حزنا وبالماء ما بالنار من ضرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. والجن تحتف والأنوار ساطعة والحق يظهر من معنى ومن كلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. عام وصم فإعلان البشائر لا
تسمع وبارقة الإنذار لم تشمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم من بعد ما أخبر الأقوام كاهنهم بأن دينهم المعوج لم يقوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وبعدما عيانوا في الأفق من شهوب منقضة وفق ما في الأرض من صنم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم من حتى غدا عن طريق وهي منحزمون من الشياطين يقف إثر منحزمين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك للخلق كلهم كأنهم حربا أبطال أبرهة أو عسكر بالحسا من راحته رومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم نبدأ به بعد تسبيه ببطنهما نبدأ المسبح من أحشاء ملتقين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك للخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه إن شاء الله أسماء حسنة لي نمك أفسان فيك أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا
عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيب يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ معيد يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا راشد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير. الله سبحانه وتعالى قبول ചെയ്യുമാറാകട്ടെ.
الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ ഇന്ന ഇസ്മുൽ അസ്മാഉൽ ഹുസ്ന എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങളോ അക്ഷരപ്പിഴവുകളോ അദബുകേടുകളോ എന്തെങ്കിലും വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലു സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീങ്ങളൊക്കെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹുവേ. അതുപോലെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത ഒരുപാട് സഹോദരന്മാര്, സഹോദരിമാര്, ഉപ്പമാരുമ്മമാര്, അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് ഒരുപാട് ആളുകൾ മൺമറഞ്ഞു പോയവരുണ്ട്. പ്രിയപ്പെട്ട ഉമ്മ മരണപ്പെട്ടവരുണ്ട്, ഉപ്പ മരണപ്പെട്ടവരുണ്ട്, ഭർത്താവ് മരണപ്പെട്ടവരുണ്ട്, ഭാര്യ മരണപ്പെട്ടവരുണ്ട്, മക്കൾ മരണപ്പെട്ടവരുണ്ട്, സ്നേഹിക്കുന്നവരങ്ങനെ പലവരും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്. അല്ലാഹുവയുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലു സവാബിനെ എത്തിക്കണേ അല്ലാഹ്. എന്റെ ഖബറിനെ സന്തോഷമാക്കണം റഹ്മാനേ. ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണം റഹ്മാനേ. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും ഖബറിൽ നൽകണം റഹ്മാനേ. അവരെയും ഞങ്ങളെല്ലാവരെയും ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ നീ സ്വർഗ്ഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ആയുസ് ഇനി എത്ര ബാക്കിയുണ്ടെന്ന് ഞങ്ങൾക്കൊരാൾക്ക് പോലും അറിയില്ല. കിടന്നാൽ ഉണരുമെന്നൊരു പ്രതീക്ഷയെ പോലുമില്ല. ഞങ്ങളുടെ മരണം എവിടെ വെച്ച് ഏത് സമയത്താണെങ്കിലും അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്തുൽ തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ ഈ ഒരുമിച്ച് കൂടിയ മുഴുവൻ ആളുകളെയും ആ വിഭാഗത്തിൽ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഈമാനി സലാമത്താക്കി തരണം അല്ലാഹ്. ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരണം റഹ്മാനേ. കാഫിറായി ചത്തുപോകുന്ന തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനേ. ലഈനാക്കപ്പെട്ട ഇബ്ലീസിന്റെ വലകളിൽ നിന്ന് ശർറിൽ നിന്ന് സമയം ഞങ്ങളെല്ലാവരെയും നീ കാക്കണേ അല്ലാഹ്. ചൊല്ലിയ അദ്കാറുകൾ, മദ്ഹുകൾ, അസ്മാഉൽ ഹുസ്ന അടക്കമുള്ളത് നിന്നൊരു കാരണമാക്കി തരണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, അതുപോലെ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട ഉമ്മമാർ, ജീവിച്ചിരിക്കുന്ന മാതാപിതാക്കൾക്ക് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണേ റഹ്മാനേ. അവരുടെ പ്രഷറും പ്രമേഹവും കൊളസ്ട്രോളും എന്തൊക്കെ അസുഖങ്ങളുണ്ട് എല്ലാം നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനേ. ജീവിക്കുന്ന കാലത്തോളം പൂർണ്ണ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹു, അതുപോലെ ഞങ്ങൾ പരമത്തിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരന്മാര്, സഹോദരിമാര്, ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ചവര്, സമയം കണ്ടെത്തിയവര്, ലൈക്ക് ചെയ്തവര്, ഷെയർ ചെയ്തവര്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത്, ഇതിന്റെ പിന്നിൽ പ്രവർത്തിക്കുന്ന അടിമന്മാരടക്കമുള്ളവര് ചൊല്ലിയതിന്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഇരുലോക വിജയം നൽകണേ റഹ്മാനേ. എല്ലാവിധ ആഫത്തുകളെ തൊട്ട് നീ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. മുസീബത്തുകളെ തൊട്ട് നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനേ. കണ്ണേറിനെ തൊട്ട് നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനേ. നാവേറിനെ തൊട്ട് നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനേ. പൈശാചികമായ ശബ്ദങ്ങളെ തൊട്ട് കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. ശത്രുക്കളിൽ നിന്ന് നീ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനേ. ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന് നീ രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ചതിയന്മാരുടെ ചതിയിൽ നിന്ന് നീ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനേ. അസൂയകളിൽ നിന്ന് നീ രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. പാരപണിയുന്നവരിൽ നിന്ന് നീ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനേ.
പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സിൽ ഒരുപാട് ഹലാലായ മുറാദുകളുണ്ട്. അതെല്ലാം നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. തടസ്സങ്ങളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. വിവാഹ പ്രായമെത്തിയ സഹോദരിമാര് സഹോദരന്മാരുണ്ട്, ഖൈറായ ഇണകളെ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ തടസ്സങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഒരുപാട് കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെട്ട് പ്രവാസ ലോകത്ത് കഴിയുന്നവരുണ്ട്. കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഖൈറായ വഴികൾ നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഹലാലായ വഴികൾ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഒരാളുടെ മുന്നിലും യാചിക്കേണ്ട അവസ്ഥ നീ വരുത്തല്ല അല്ലാഹ്. ഒരാളുടെ മുന്നിൽ കൈ നീട്ടേണ്ട അവസ്ഥ നീ വരുത്തല്ല അല്ലാഹ്. ഉള്ള ജോലി നല്ല ബറക്കത്ത് നീ നൽകണേ അല്ലാഹ്. ഉള്ള ജോലി നല്ല ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി തരണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെയൊക്കെ മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാനൊക്കെ നീ സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. കിബ്ർ, ഹസദ്, ഉജ്ബ്, റിയാ, ഗീബത്ത്, നമീമത്ത് തുടങ്ങി പൈശാചികമായ എന്തെല്ലാം ഉണ്ട് ഒക്കെ മാറി നിൽക്കാൻ ഞങ്ങൾക്ക് വലിയ കാവല് നൽകണേ അല്ലാഹ്. കിബ്റും ഹസദും ഉജ്ബും റിയായിലൊക്കെ തൊട്ട് ഞങ്ങൾക്ക് വലിയ കാവല് നൽകണേ റഹ്മാനെ. ഒരു മനുഷ്യനോടും വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും നീ ആക്കി തീർക്കണേ റഹ്മാനെ. എല്ലാവരോടും സ്നേഹത്തോടെ ഐക്യത്തോടെ പെരുമാറുള്ള നല്ല മനസ്സ് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ഗീബത്ത് പറയാത്ത, മറ്റുള്ളവരുടെ കുറ്റം പറയാത്ത, നമീമത്ത് പറയാത്ത നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി തരണേ അല്ലാഹ്. ഹൃദയം നല്ലതുമായി കൊണ്ട് നീ അടുപ്പിക്കണേ റഹ്മാനെ. തിന്മകളെ തൊട്ട് നീ വിദൂരത്താക്കണേ അല്ലാഹ്. നന്മകൾക്കുള്ള ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ അടുപ്പിക്കണേ റഹ്മാനെ. ചൊല്ലിയ ബുറുദയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും റബ്ബേ നീ സ്വപ്നത്തിലെങ്കിലും നീ കാണിച്ചു തരണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ നീ കാണിച്ചു തരണം റഹ്മാനെ. മദീനയിലെത്താൻ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോട് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ്, അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ ഹബീബല്ലാഹ് എന്ന് നേരിട്ട് സലാം പറയാൻ ഒരുമിച്ച് കൂടിയവർക്ക് എല്ലാവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ഉള്ള വഴികളൊക്കെ നീ തുറന്നു തരണേ അല്ലാഹ്. പരിശുദ്ധമായ ഈ മക്കത്തുൽ മുകറമയിൽ വന്ന് ഹജ്ജ് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ, മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവർക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അതിന്റെ എല്ലാ വഴികളും നീ തുറന്നു തരണേ അല്ലാഹ്. അതിനുള്ള ആരോഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. അതിനുള്ള എല്ലാ വഴികളും തുറന്നു തരണേ അല്ലാഹ്. സമ്പത്തും ആരോഗ്യവും സമയവും എല്ലാം നീ നൽകണേ അല്ലാഹ്. തടസ്സങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. തടസ്സങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. പല വിഷയങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട് ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് പറഞ്ഞവരുണ്ട്, ജോലി സംബന്ധമായി പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ ഖൈറായത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. പൈസ കൊടുക്കാനുള്ളവർ പറഞ്ഞവർ, കിട്ടാനുള്ളവർ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ കൊടുക്കാനുള്ളവർക്ക് നല്ല ബുദ്ധി തോന്നിപ്പിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പ്രയാസങ്ങൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ടെൻഷൻ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഒരുപാട് സഹോദരി സഹോദരന്മാരുണ്ട്. അല്ലാഹുവേ ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ ടെൻഷനുകളും നീ മാറ്റി സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായി മരണം വരെ ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങളിൽ പലവരും പ്രവാസ ലോകത്ത് പല ജാതി രോഗങ്ങളെ കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരുണ്ട്. കാൽവേദന പറഞ്ഞവര്, കൈവേദന പറഞ്ഞവര്, തലക്ക് പ്രശ്നം പറഞ്ഞവര്, ഊരവേദന പറഞ്ഞവര്, ഡിസ്കിന് പ്രോബ്ലം പറഞ്ഞവരും, പല ജാതി തരത്തിലുള്ള പ്രശ്നങ്ങൾ, വേദനകൾ, ശാരീരികമായ അസ്വസ്ഥതകൾ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ രോഗം നൽകുന്നവനും ശിഫ നൽകുന്നവനുമായ രാജാതിരാജനായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ് സർവ്വ വേദനകളും നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. സർവ്വ വേദനകളും നീ മാറ്റി തരണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെല്ലാവരുടെയും ശാരീരികമായും മാനസികമായ വിഷമങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. മനസ്സുകൊണ്ട് വല്ലാതെ വേദനിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹു മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വേദനകളെയും മാറ്റി വീടുകളിൽ
നീ ഏറ്റി തരണേ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളുടെ മുഹിബ്ബീങ്ങളുടെ കൂട്ടത്തിലല്ല ഞങ്ങളെല്ലാവരെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ ഉടമകളാക്കി നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. അവിടെ മുത്തുനബിയുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അർശിന്റെ തണൽ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ തിന്മകൾ എഴുതുന്ന കിതാബ് ഞങ്ങളുടെ വലങ്കയിൽ നൽകണേ അല്ലാഹ്. ഹിസാബില്ലാതെ നരകം തൊടാതെ സിറാത്ത് പാലം വിട്ടുകടന്ന് സ്വർഗത്തിലെത്തുന്ന വിഭാഗത്തിൽ ഞങ്ങളെ എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസും ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടിയതും ഇതിനു വേണ്ടി പ്രവർത്തിച്ച മുഴുവൻ കാര്യങ്ങൾ നിങ്ങൾ കാരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. ഇതിന്റെ കാരണങ്ങളാക്കി തരണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله سبحانه وتعالى ഒരുമിച്ച് കൂടിയ മുഴുവൻ മുഅ്മിനീന മുഅ്മിനാത്ത് സഹോദരിമാർ എല്ലാവർക്കും എല്ലാവിധ ഖൈറും ബറക്കത്തും എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ബദരീങ്ങളുടെ കാവൽ നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകുമാറാകട്ടെ. ഹബീബായ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ തിരുനോട്ടം നമുക്ക് നൽകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരിമാരിന് വേണ്ടി സഹകരിച്ചവര്, ലൈക്ക് ചെയ്തവരും ഷെയർ ചെയ്തവരും പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയതും അതുപോലെ തന്നെ പിന്നിൽ പ്രവർത്തിച്ച അടക്കമുള്ളവര് ഹൗസ് ചെയ്ത എല്ലാ കാര്യങ്ങളും നമ്മളിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഹദറത്തിലേക്ക് ഇതിനൊക്കെ മുസ്ലിം സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കട്ടെ. അവർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷിപ്പിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ദുആ ചെയ്തുകൊണ്ട് സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരോടും അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.